سلام لمنكم تلمود أزمة حرام ميديا وقتها أزرار تنزلوا زعات حزركم مسألة بحر خوينا كنده السمينا منجست تجري بعلي جنوسايد يفتصم له بانكي لي نات أورنت زيارات بتعمين يقرلو لك باندا ينير بتقم السخر ربح حزب تجري نعدقا وعيله مريتها كيرة እስራኤል ስዕል መደብደቧ እየተነገረ ይገኛል። ዛሬ ዓለም ከጦርነት ባሻገር በሳቅ እየተናጠችም ነው። ና ኤርትራ ውጭ ጉዳይ ሚኒስተር ኦስማን ሳሌሕ አው ከተማ አስመራ ናብ ዝርከብ ኤምባሲ ሳውዲ አረቢያ ብምኻድ እዚኦምን ካልኦቱን ሓደሽቲ እዋናዊ ዛዕባታት ሒዘልኩም መጽለኹ ቅድሚያ ግን ነዚ ዩቲዩብ ቻናል እዚ ኣጋይሽ ንሓለኹም ሰብስክራይብ ምግባር ቤተሰብ እዚ ዩቲዩብ ቻናል ኩኑ እዚ ቪድዮ እዚ ናብ ብዙሕ ሰባት ክበጽሕ ስለ ዘለዎ ላይክ ምግባሩን ከይትርስዑ ኢኹም ዝተረኣየኩም ዝኾነ ይኹን ሓሳብ እንድሕር ሃልዩ ድማ ኣብ ኮመንት መቕማጥ ከይትርስዑ ንቐጽልና ምድላውና ሽምባር ኩራ ተኸታተልቲ ከመእተው ክኾነና መንግስቲ ትግራይ ብዕሊ ጀኖሳይድ ይፍጽም ኣሎ ትለና ለሓት ሓፍትና እስኪ ባሕር ንከታተላ መንግስቲ ትግራይ ብዕሊ ጀኖሳይድ ይፍጽም ኣሎ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት መንግስቲ ማለት እዩ መምርሒ ኢሉ ብለውጾ ናይ ወርሒ የካቲት ደሞዝ 20% ለኣክል ክቁረጽ ይብለና ኣሎ ንምንታይ ንመሐከሚ TDF-ን ሓርበኛታትን ንተማዛበልትን እዚ ሕሾት ብዕሊ ጀኖሳይድ ትፍጽም ኣለኻ እስካ ሕዚ ኣሚንና ካጽንሕና ንድሕር ሕዚ ግን ድሕሪተይ ንብሊ ሓደ መዋጩክ ክትቆርጽ እንተ ኮይንኻ ኣነ ብልፈረምክዎ ፌርማ ኢኻ ትቆርጽ ኻ ፍቓድኛ ንድሕር ይኾን ክቁረጽ የብለይን ናፍቲ ቤት ዕዮታት ልሰርሕሉ ከዓ እንታይ ኢሉ ይኹንዮ እንድሕር መሃይኡ እንድሕር ዘይቆረጽኩም መሃይኡ ከይትኸፍሉ እዚ ብጣዕሚ ልሕዝን ኣነ TDF ክሕከሙ ደስ ይብለኒ ተማዛበልትና ቦቶም ክምለሱ ደስ ይብለኒ ግን ሓሽኹም ክሕከሙ ሊኹን ቅድሚ ሕዝኩም ሕከም ተወሲዱ ነይሩ እዩ نتمازابل توهايلكو بزح نجارو تواتيو معز مليس خمم عددا زبن عددا قرن عددا ماين غير خمم حشوتي TDF بسقاي بداي برمسان بموديس مسان يخوني دي مالت انت نزل زلو سئنت بقى قلت عتعزل زلو حزس مسرق غير خمم انا كاب نعاخاتكم لخا في الموسادهم كيترفي قد تحكم لخل TDF هون مو بعليك حكمه حالي TDF هون بعليك حكم تالي خويني قل نت TDF إد بإيدي هو حكموا له تالي اللي بعلهم يهاهم تالي خويني قل جونوسايد تفتملنا لخا قد محزي أبي بارلمان اللي قالته يالا من فيرما مواجهه وانجل نوي لكم نيرو نوقت تقور ودا لكم انتم حشوتي تولعوا سلسانكم هزب تقراي بك أيليو كم هزب خا لبها النقر يلي أنا كم جزء يلنبر له كم هزبي تنبر لك بالتخوي نقادر يلو تاخسب يلو تاخس خلت تاكس تخفي الخانات وقعس خاقلت عتعنا بزحكا كا عمتن بلا على الجزا خراي ناتو مهارو كم هزو خال بهالنقر اللي خام جزاين كم ناوريني اللي نبر له سلا الجنوسايد فتسملنا لغا حوحات تبهال كم دمنا حوحات اللي خونا سووا حوحات اللي خو مرار خم دبرتيون نخبركم من فوتيكم من راسك حس ساعات انا دقا فيتكم ينيره ግን ሕዚ ግን ለይዋው ኣታ ምምሕዳር ክልል ትግራይ ትበሃል ማለት እዩ ኣነጋግረኻ ቦጋውዬ ስራሕኻ ቦጋውዬ ደስ ለይብጽኻ ሰላሕላሕ ናልኻ ትነብር ማለት እዩ በቃ ሕድጉና ኣይነህቢ ሓሽኹም ኢኹም ማስረጃ ይውልኹም ኣነ ተመዛበልቲ ክምለሱ ደስ ይብለኒ ሕዝውን TDF ክሕከም ሕዝውን ደስ ይብለኒ ግን ሓሽኹም ኢኹም ብገዛ ክራይ ሰብና ተንገላት ድሕር ኸማ ኮይና بل أب جزا خراي زنبر منجست سرحتنيا جزا خراي نخيي خفلون ممر حوردو بياس بونو بوخك حاس مالتيو تالي خوي نكن عصر تحمش توارح والزف دموز حيس خمس ندقن أصيدو وصدوه تالي رانا يسوت بتسفاك متقيلنا نتسبنا بوزوح نقر نقور لنا وصدوه كامل مهاري أنا كمان مالتيو بوزوح محكم سوين تداري سبيل ليديو أبي رهم وتيو وين على زول سبيل ليديو أسخم مش حتنا ولا خمس نايهم خنديو ناي 20% كقرط خلنا نايهم 100% كقرط نيوه جن جايز جنوسايد يتفتملنا أنا فقط إني أخون خوي كحك TDF كحكم تخوين هاونا إيد بإيد هاونا كوميتي تتعايشوا بعلو يحكم تالي وين حشيكم كتحكموا اللي خون خمي خوجكم كتمولوا لي ويم دمك عند عفلتي كابز عندك توتوا لي كون الخيل هذا قلنا با هذا قلنا وظف ما هي وصدوه أنا كابنا حزي مهايي كابل غرت نعصرت حموش عامد زين عصرت حموش تورا وارح للوزمها وسدوه
ليه رأخوه موسى دي حشني ليه وين جن حدقو صراحة من كستي تبدلوا بيزخم إساياس ما تهي دقير إيو خالد ما تهي دقير إيو سلازيس عين هبي بك عين هبي وأزي بك بعين زفتتنا جونوسايد كنت فتسمولنا لهم وأنا تاي دقي تاي كبل دقي تاي كخفل تاي مالتي زي دوما حاشيخم يخم يتحكموا لي حزلس أي حاشيخم جن بحايل موسادخم سل اللي يترف أنا أي فرمي لومي تصبح دحر صبح أي فرمي تلحكم تيدي فهوني بعلي إيد بإيد كخفلو مالتيو ناي حناي ورحي كات لخوني يكات مقاويت ميازي على اللون كري خليه إيد بإيد مالتيو تالي خوين جن بحايل إنكم توسدوا لهم تلوسدخم وقرشي عشو خويني وقاخم قبل خويني وحاتكم مار نابل قصانت زاسون هيوت ينبرخم أيد قامكم مالتيو لياو يخم بك عزيز بتعم كبيد نجار مالتيو لا لس ممرحي قديتها ممرحي أرا بممرح كتتحزنا عدا هاجر خالي فتم مسخا خالي تفتم ليه والخون خامن قستي لجاي بقاوية قدل تشي ماركس كورات تخاتلتي نايز حفتنا مررت كم تسمعكمو ياو ناي بوزحات منقص صراحتنيا مررتي إذا حاسب مالت توصل نورات قالات تبعلو نورات حسابات كلهم دحر تخاتاتيلكم مالتي أنا بدعمي حزينة كم تيساتولا زنبرت ناي 15 ورحي عامة 3 ورحن وزف مهيازي تخفلو اندهالو أو يقرط أنا زلو يعتبر زلا أتي قرط ألو تحسب حساب نتسقمو تمزابلتي مملسي إننا كمون نتوقعو TDF تقادل تحواتنا تحسب إيو بزولي جنزة زغرة زلا زحفتنا جن أيهبن زي كونة زلا من صراحة يوم أيهبن زي كونة زلس أتي نواز زلنا جنزب إتخانة زغرة زلا جنزب بالكع دي نفتم تحسوا علامة نفتم توقعو TDF محكم يكون نفتم كملسوس تهالو تمزابل تحواتنا دي زات زلا بمتى كنفلت نخيل سرعة زي خونا أكيد أي زول مرة تعتقد زلا كمتي تحفنا تولز نورت ما ندحر لأكم خوينو ندحر بلك إنه عام زوها خوينو سي يكون عنده نحزي نايتر نايلكاتيت نايكتسال نايمازيا نايقوم بتكبي خليه توللانا يو بتعمل دس بالحساب إنه هو إذا حفتين إيش ليه أبسم عتاعات ياسر زلامبر تزل على حساب بتعمل زنا أدوي لما من قصة تجري نز حساب زي سمعوا زغنا جرى مرسخب ويدما كم تنساز ولته كوميتي بمتياش نتي تمازالاي حجز زخيل الأكل بغطتها كازم صراحة تقبلوا نفتم تمازال تخلص زخيل ويدما نازم وقعدت لي في حواتنا كوسر زخيل كوميتي تايش ويون بتي ناي بتسرحهم من قصة صراحة ناي بيت فردي ممهران حقايم تهايلهم بب مدولو تمديهم نهالي وأبزلوا تزوجوا جنزب نعسرت وقعت ويدما نحموش وقعت هايل تزمدب تقرش كالكويت تجيرمو نتهم تمازالتيون بغطتها تحجزلو من قد تزمتها كم أنا كم حسب نجرجن من قصة راح تاني أكبر إنصار صورات كم دولة ردوا يو 5 ساعات جالس أزمارات بتين جزء خراي بتين أي ترانسبورت بتيني ندق مهري نقلب بتعمي أكبر يزولب في لايف حس ساعتنا تقرأ إيكونومي زخون يكون شغلات يكون خالي نجر دان هر واجن لو استخدم كل ساعاتي وزلنا أنا ياو زي فيديو زينا بوزحتنا من قصة راح تاني خلاص أحسن زلوا إذا حسب زي كم مجلس تقييمهم زخانة مفتح من تان كناديو شير مقار أي ترسعهم كرات ملكت مالتي عشان بعرف كرات هاتلتي أو زب موضوع لما من تأي خلوا سب سوق مريض إلنا لو حدا من سيحونا مالتي بزعوا أنت أي تسوق إلنا يزل ناس كب حدا كتات الله أوز حسات من تأي ما نمسلي ناقرله أنا بتعمي قرأتيني بانكي لي نات أورنت زيارات بتعمي نقرله ليخون وقعتات أو كتما ينافس له بزح سكا كتما يوصل له كاب تقرأ يوصل له يسدت له قال ما نمناقري لي نمن تأيو جايز بوليتيكانا دمس مخان فلالينا دندري أتونا سوشيال ميديا محارسة ولا لا مالتيو أزي أصحكم لهم تأتلكم نحل في جزيكو لخوانا نا يوتيوب وقت تسمعوا هذا جوا بازادي من عمل اللي دار في جيرهم هندي شارين تغير نيرو هندي نقرة تغير نيرو واينات حزقة نمن تأي أوز بتعمل كريتيكال لخوانا ساعتين نمن تأي تسات مريتكم ويثنا نعلقة بقى معكم خاص لا إحنا أمريكاتكم ما نديو أول كويس أحتولدنا ما هزو تقرأ ويلخوانا نقر كدلينا تولدنا ما هزو تقرأ أو زي مثات الدمس تلي خوينا
ፖለቲካ ይኮን ና ማንም ሳይድ ሒዝካ ና ማንም ሳይድ ደጊፍካ ኮንካ ክትናገር ለለካ ግን ዝለሎ ነዚ ህዝብ ድምጽ ክትኮን ነካ እንደ ኖታት ደን ሕዚ ባንክ ከፍትና ፍትራ ተንከራተታ ቅርሺ ሲኢነን ኦሞስ ናብ ልመና ክወጻል ቀረባ ኮንዴን እዩ ቅርሺ ካሽ ስለሌለ ማለት እዩ ብናሰንኪ ጦርነት ማለት እዩ እንደ ናብ ለኮን ውሳኔታት አትዮም ቤተሰብ ተፈላልዮም አፍቲ ፈሕብን ጭር ኢሎም ለቀረዩ ሰዓት ኮን እዩ እንደ ቤተሰብ እዩ ንምንታይ ና ዝድምጽ ክንኮን ለካ አነ ገሪምን እዩ አነ ከብዓቅመ ሕዚ አትሊስት በቃ እስቲ ክሙክር ኢለ መጽን ይኾና ብልተኻለኩም መጠን ፕሊስ ድምጽ ንኾን ካውላ هم ህዝብ ይለለ ማለት እዩ ኩለና حرف جمارون يو honestly speaking حرفنا نينا لخوانا at least لو واتنا فليتنا أفت كي تيجننا بقى صارت لنا نجارات بتعكس نحلف لنا هنا قلنا لكن ستيل نوعنا ديليتنا سلام مخانو بقى زعد سلام كجورنا نجارات مفتح إنك مثلا دمت نخون أتونا سوشيال ميديا بزح تختلت لكم سوات لا بليز دمت خونو بوليتيكال يخونس بقى دمتي نخون مالتيو جاكل دلي موتشوف كورات تخاتلتي زحونا زولو بتعمي خدقف زلو حسابي كمتي سمعكم بزح الساعات زخونه يخون تقراوي نافت حدا كيدقف نت حدا كيدقف رؤسو دينو سقيلو كنتاتي زعزب زلو كمتي انا ون كمتي زري زلخو كمو عينت دبابي زلو اب تقراي ነገር ግን በጣም ወጥሪ ሞልኦ ይኒ ሕዚ ትግራይ ኩሉ ነገሩ በጣም ዝተኻረረ ይኒ ናይ ሰላም ሃው ከምቲ ናዋውዕ ዝጸንሐ ጦርነት ክፍጠር ይኽእል እዩ ወይ ድማ ጦርነት አለ እዩ በዚ ኾውን ይኽእል ናፍቲ ኾውን ይተሃይሉ በጣም መንእሰይና እቲ ዘሎ ማሕበረሰብ ከቢድ ወጥረሎ ካሊ ናይ ተፈላለዩ ነገራት ናብ ትግራይ ከኣቱ ዝግብኦም ዘያኣቱን እዩ ናይ መድሓኒት ክኾን ይኽእል እዩ ካሊ ኣድለይቲ ዝበሃሉ ነገራት ናብ ትግራይ ምእታው ዳርጋ ከም ዘቋረፀውን ይሕበረሎ ኣብ ሶሻል ሚድያና እዝሪና ኣብ ማሕበራዊ ሚድያ ነጥብ ዘለና ሰባት ዓውይልና እቲ ዘሎ ወጥሪ ክዝሕል ከም ዘለዎ ወይ ድማ ሰላም ከም ዘለዎ ህዝቢ ነቲ ዝኒኤ ናይ መንግስቲ ኣካል ሰላም ከወርደሉ ዝኽእል ዕድል ንኸመቻቺ ጸቕጥ ክንፈጥር ክንክእል ከም ዘለና እዩ ዝሓዋይ ዝሕብር ዘሎ ያው ኣነ እውን እዚ መልእኽቲ እዚ ኣጥቢቀ ክሕብረኩም ዝደሊ ፍላይ ኣብ ማሕበራዊ ሚድያ ተጽዕኖ ፈጠርቲ ዝኾንኩም እዝናተይ ቪድዮ ተከታተሉ ዘለኹም ኣሕዋተይ እውን ናብዞም ከምኡ ዓይነት ሰባት ኣብ ማሕበራዊ ሚድያ ተጽዕኖ ፈጢሮም ነቲ ዝኾነ ከም ቻሌንጅ ኣዘጋጅዮም ነቲ ህዝቢ ምንቕራሕ ክፈጥሩሉ ዝኽእሉ ከምቲ ንኣብነት ተልና ብዝሓለፈ ኣብ ሕፃፅ ኣብ ተመዛበልቲ ዘጋጠመ ጥሜት ኣብ ሕፃፅ ቦታ ብዝተለዓለ ሓሳብ ናብ ኩሎም ኣይድብታት ሰብ እንዳተንቀሳቐሰ ክሕግዝ ኣነ እውን ብኣካል ባዕለይ ኣብቲ ሓገዝ ተሳቲፈ ስለ ዝነበርኩ ኣብ ደገ ኮይኖም ኣሕዋት ዝለኣኹኑ ስለ ዝነበረ ከምኡ ዓይነት ቻሌንጅ ተላዒሉ እቲ ሰላም ከመይ ጌርና ክንምልሶ ንኽእል ወይ ድማ እቲ ዝኒኤ ናይ ዝኾነ ይኹን ስግዓት ዝኒኤ እቲ ናይ ሰላም ምስኣን ክኸውን ይኽእል እዩ ካሊእ ናይ ግብኣት ኣድለይቲ ግብኣት ሕዚ ነዳዲ የለን ዝበሃል ኣሎ ናይ ትራንስፖርት ምኽባር ኣብ ትግራይ ብኡ እንዳበለ ቀፂሉ እቲ ዝኸበደ ነገር ድማ ቅርሽኻ ምስኣን ዝበሃል እኒኤ ድማ ኣብ ባንኪ ሴፍ ዝገበርካዮ ቅርሺ ሊሚት ተገይርካ ክትወሃብ ከለኻ ንሕና መናእሰይ ወይ ድማ መንእሰይ ፀገም የብሉን ብትራንስፈር ክገብር ይኽእል እዩ ሞባይል ባንኪንግ ዝኾነ ነገር ተጠቂሙ ብሞባይል ትራንስፈር ገይሩ ገንዘቡ ክንቀሳቀሶ ይኽእል እዩ እቶም ወለድና ኸ ዝበዝሐ ህዝቢ ትግራይ ወይ ድማ ኣብ ቁፅሪ በዝሒ ህዝቢ ትግራይ ዝበዝሐ ፐርሰንት ገባራ እዩ ናብ 67% ዝኸውን ገባራ እዩ ስለዚ እዚ ገባራ እዚ ኣይኮነን ዶ ስማርትፎን ክጥቀም ባንክ ዲጂታል ኣጠቃቅማ ክርድኦ ኤቲኤም ንባዕሉ ኣይጥቀምን እዩ ብኤቲኤም ቅርሺ ክንቀሳቀስ ኣይኽእልን ነይሩና ኣትዩ ብካሽ እቲ ብካሽ ይውፅእ ነይሩ ስለዚ ኤቲኤም የለን ካሽ ጥረ ናብ ባንኪ ታራሒስካ ለይትን መዓልትን ታራሒስካ ናብ ባንክ ኣትሃውን ካሽ እንድሕር ትስእነሉ ኮንካ ረይዎ እዚ እዩ ናብ ራዕዲ ዘእትየካ እዚ እዩ ሰላምካ ዘስእነካ ያው እቶም መሰረታዊ ልምዓታት ዝበሃሉ እንድሕር ኣብ ሓደጋ ወዲቖም መብራህቲ ቴሌ ብምቕፃል ባንክ እዚኦም እንድሕር ደኣ ስሩዕ ስራሕ ዘይሰርሑ ሃልዮም ግድን እዩ ማሕበረሰብ ክርበሽ ስለዚ ኣብ ትግራይ ዘለኹም ናይ ስልጣን ኣመራርሓ ዘለኩም ወይ ድማ ሓላፍነት ዘለኩም ነቲ ዝኒኤ ወጥሪ ብዝኾነ ይኹን መንገዲ ተጠቒምኩም ክትህድዎ ክትምክሩ ክትክእሉ እኒአኩም ከምቲ ኣቀዲመ ዝበልኩም ድማ ማሕበራዊ ሚድያ ትነጥፉ ሰባት ትፅሕፉ ክኸውን ይኽእል እዩ ቪድዮ ትሰርሑ ይሕዋት ማለት እዩ ኩላህና ብዝኸኣልናዮ መንገዲ ድምፂ ክንከውን ነቲ ዝኒኤ ተኣፋፊ ወይ ድማ ደስ ዘይብል ኮንዲሽን ኩነታት ናብ ፅቡቕ ንኽቕየር ብዝኸኣልናዮ ፃዕሪ ንግበር ዝብል መልእኽቲ ክሕልፍ ይደሊ ማለት እዩ ኣብዚ ድማ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ብጣዕሚ እንዳተዘዋወረት ወይ ድማ ኣዘራራቢት ኮይና ዝረኸብኩዋ ሓንቲ ጉዳይ ኣላ እስኪ ብሓደ ንከታተላ ለካ ባንዳ እየ ነይረ ብጥቕሚ ዝሰኸረ ረብሓ ህዝቢ ትግራይ ንዕደጋ ውዒለ መሬት ሃጊረ ለካ ባንዳ እየ ነይረ
تديف كبتن لوخ تشكيمة برخاتات عفر ينكساقس نير هزبي نخبتن صحيفو مهبوبني ينبب ينير لكا باندا ينير حرا أبزي كنا حرا مريتي لا زوردكو عفر تديف كبتن أبزي كون وعلا ربحا هزب تقرأي نعدقا وعلا لكا باندا ينير بصوتي كخدو بزي كنا مسمرات حبير باندا ينير سوات بصوتي محير زتألنكو عفر زوردكو بملازات غير باندا ينير ناب عفر وريدة مسألة حبيرة أنصار تقيفن أنصار تو هزبين كل عن تغير باندا ينير بسحوت من قدي ناب عفر وريدة هزب الدناقيرة نهزب زي تكم نايت سلع من قدي آتية تورويرة باندا ينير نبعلي سحيته سبس صحاحيته آتية قوتيته عبزي كون علامة زتفحس دراما سحيته أسحيته بصوتي قوتيته لكا باندا ينير مستاريخا وصلاء سريحة حبيرة باندا ينير حجيقن دحينة شرحتات صلاء تردي أبونا باندا زنبركوس جزي تغيرو حرور تقراواي كوينة حج ما دحينة شرحتات صلاء تغنزيب أبونا باندا زنبركوس جزي تغيرو حرور تقراواي كوينة حج ما دحينة مخرناي وغناي ما يصلوت كوينني كاب عفار سحيبو ناب تصنع مسمر كملس غيرني عصفت عصف فقرناي وغناي محير قديدني تاريخناي جغانو مسمرات حيزني حج ما دحينا عدي مسعاته خص حرور تقراواي كوينة حج ما دحينا بلو بصوتي سمعوني حواتي تناي عفار شفط مستديف زفاتت بغرشي زلوات نهزبنا يطغمن انترفو كيسارا عد ايد حنن عدهم اتو قنا كيمسي نحبر مستديف هزب خيتهاسي نعاي قني حواتي يكرتا قبر لي تقاقي الشم باركو راتاتتلتي إذا فيديو خمزي تخطاتلكم يمثل باندا أيانيرا يدنا له تمسكن داويت باندا دينيرو أيكونن كمي كرغيكمو زي نايت عسا قالاتو اسكي حساكم أكومنت كافلن أوزر ما كرات تملكتي إثيوبيا ويانينا يدنا لحد حاوناسكي بحدن كتاتلو تجارم إثيوبيا لجانينا ما إثيوبيا ونتيو إحنا إثيوبيا وانينا الذي أنا هم تجارب عنا رولنا فاليونا ننقص كينه اللي خبرنا نقندت كينه اللي أستواصلنا ننقص كينه اللي تنيك قال لي نجاري إثيوبيا ويانينا صاقم قط يمنا دو قرأت قط يمنا دو فتح ندلدو يس أمنتاي أبكلي إثيوبيا ونت الشخورة تاتتلتي إذا فيديو كم تزرعوهم معايا أنا 3 سكند يتملئن بوزع حسب شمبار كلها تخطاتلتي إذا فيديو كم تزرعوهم ما تمثل أبزاز دي تربح دقيقة شمبار كلها تخطاتلتي إذا فيديو كم تزرعوهم يمثل بدعمي ترير زغونا حتى يو اسكي سخاتكم كده تاي تحسو اكو من تكافلوني حسابكم مالتي انا كم حساب او خلوكو كالوت حتتات كحتكم مالتي بزحات حواتنا افتي بدل بوطيحنا دو اي بصحنا نزي كون تخركر ناس زلعلا حتوس ايثيوبياوين دينا ابتل يا باسبورت ايثيوبياوي ازل تيليكوم كا تتقاملو ناي بانكي سيستم ناشونال ايدي كالو من قصاصات بتمنقد نسي زلا بزخنا اسكي بزعبا زي اسفح بيلكم او كومنت صحافوا لي او زد ما حدا حونا ادس ابا زل خمن سي قلطف كاوص ايلنا له انتاي ادس ابا زد زل من سي قلطف كارق كاوص دقيق يخوص زلا مجمتا ادس ابا نوعنا نفرساس تغير العدي ساعه تكون ما اخر يا تكون لك الله قال يكون كم باغداد يا تقاطل كم سوريا كم مقارشه يا تفرس كم سوريا عناق تكون كم غازا عناق تكون لك الله
ኩራት ተመልከቲ እዚ ሓሳብ እስኪ ደጊምኩም አላሪኹም ሕሰብላሞ ሓደ ናይ መንቅሒ ወይ ድማ አክቲቪስት ዝበሃል ሰብ ከምዛ ዓይነት ቃላት እንዳተጠቀመ ዕርቂ ዝፅበ ሰላም ዝፅበ ሰብ ክኸውን እንታይ እሞ ኣይወሓጠልካን ማለት ሰላም ክንፈጥር ኢና ንቀጻሊ ትግራይ ኣብ ኢትዮጵያ ሕቶ ሓቲታ እቲ ዝተፈፀማ ገበን መልሲ ክትረክብ እያ ፍርዲ ክትረክብ እያ እቲ ሕዚ ፈሪስዋ ዘሎ መሰረተ ልምዓት ተኻሒሱ ንቡር ስርሑ ክምለስ እዩ ኢልካ እንድሕር ተስፋ ትገብር ኮንካ ከምዚ ዓይነት ቃላት እናተጠቀምካ ዲኻ ማሕበረሰብካ ተንቅሕ ሽምባር ኩላ ተኸታተልቲ ኣብዚ ድማ ኣብዚ ማሕበራዊ ሚድያ አዘራረብቲ ዘለዉ ካልኦት ዛዕባታት እኒኦ እስኪ ብሓደ ንከታተል። እስራኤል ስዕል መደብደቧ እየተነገረ ይገኛል። ዛሬ ዓለም ከጦርነት ባሻገር በሳቅ እየተናጠችም ነው። የኢራን ሚዲያዎች በስፋት እያሰራጩት ይገኛሉ። እስራኤል ታላቅ የኢራን ሄሊኮፕተር አወደምኩ ብላ ቪዲዮ አወጣች። ነገር ግን ጉዳዩ ሲመረመር የተመታው ሄሊኮፕተር ሳይሆን አስፋልት ላይ የተሳለ 3D ስዕል ሆኖ ተገኝቷል። ኢራናውያን መሬት ላይ የሳሉት ሄሊኮፕተር ከላይ ለሚመጣ ድሮን እውነተኛ ይመስላል። እስራኤል በሚሊዮን ዶላር የሚገመት እጅግ ዘመናዊ ሚሳኤል ተኩሳ ስታፈነዳው ምንም አይነት የብረት ስብርባሪ ወይም የነዳጅ ቃጠሎ አልታየም። ፍንዳታውም ሲያበቃ ስዕሉ እንዳለ መሬት ላይ ተለጥፎ ቀርቷል። እስቲ ያስቡት፣ ኢራን ይህንን ለማዘጋጀት ጥቂት ዶላሮችን ለቀለም ብቻ ስታወጣ፣ እስራኤል ግን አንድን ስዕል ለማጥፋት በሚሊዮን የሚቆጠር ዶላር አክስራለች። ይህንን ዜና ያሰራጩት የኢራን ሚዲያዎች ታዲያ ጦርነት በጉልበት ብቻ ሳይሆን በብልሃትም ጭምር መሆኑን ይሄ ክስተት ያሳያል ብለዋል። እናንተስ ከዚህ ምን ታዘባችሁ? ብልጠት ወይስ የጦር መሳሪያ እጥረት? ሐሳባችሁን ኮሜንት ላይ አጋሩኝ። መልካም ጊዜ። ክቡራት ተመልከቲ ብጣዕሚ ዝገርም ናይ ኢራን ተንኮል እዩ እዚ ዝገርም ተንኮል እዩ። ኣብዚ ከዓ ኩራት ተመልከቲ ካብ ኣስመራ ዝበፅሐ ሓድሽ ሓበሬታ እኒአ እስኪ ብሓደ ንከታተሎ። ናይ ኤርትራ ውጭ ጉዳይ ሚኒስተር ኦስማን ሳሌሕ ኣብ ከተማ ኣስመራ ናብ ዝርከብ ኤምባሲ ሳውዲ አረቢያ ብምኻድ ህፀው ዝረክብ ምስ ኣምባሳደር ሙአሸል ኣሩቃይ ዝገበሩ እንትኾን ቀንዲ ምክንያቶም ድማ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ እቲ ኩናት ተጀሚሩ ካብ ኢትዮጵያ ንዝመፅእ ፅዑቕ ደብዳብ ሰብ ኣልባ ነፈርቲ ድሮን ብፍሉይ ክከላኸልሉ ዝኽእሉ ተወሳኺ መጠናኸሪ ኤር ዲፌንስ ሲስተም ንክዕጥቕዎም ዝብል መልእኽቲ ሒዞም ከም ዝኾነ ነቲ ጉዳይ ቀረባ ዝኾኑ ምንጭታትና ሓቢሮም። ክቡራት ተመልከቲ ኣብዚ ሕዚ ሰዓት እቲ ወጥሪ ናበይ ገፁ ይኸይድ ከም ዘሎ ንእሽተይ ኣተሓሳሳቢ እዩ። ከምቲ ዝሰምዓኹምዎ ዜና ምናልባት ጦርነት ኢትዮ ኤርትራ እንድሕር ተጀሚሩ ናይ ፀረ ድሮን መሳርሒ ንምርካብ እዩ ናብ ኤምባሲ ናይ ስዑድ ዓረብ ከይዶም ዝሓቲ ዘለዉ ዝብል ብጣዕሚ ሕማቕ ግዜ ይመፅእ ኣሎ። እንድሕር ከምኡ ኮይኑ ከቢድ ክኸውን ከቢድ ኣዕናዊ ብዙሕ ህዝቢ ዝጉደሉ ኩናት ክኸውን እንድሕር እዚ ኩናት እዚ ተወሊዑ ነገር ግን ፈጣሪ ህዝብናን ዓድናን ሰላም ክገብረልና በብዘለናዮ ፀሎት ንገር ዝብል መልእኽቲ ክሕልፍ ይደሊ። ሽምባር ክቡራት ተኸታተልቲ ኣብዚ ድማ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ኣዘራራቢ ኮይኑ ዝቐነየ ጉዳይ ሰልጠነ እና ካልኦት ኣሕዋት ኣብ ጉዳይ ፅምዶ ዝኾነ ዝተለዓለ ኣጀንዳ ነይሩ ብዛዕባ ሓደ ሓውና ኣስፋሕ ቢሉ መልሲ ናብ ሰልጠነ ግርማይ ኢሉ ኣውፅሕለ ይብለና ኣሎ። እስኪ ብሓደ ኮይና ንከታተሎ። ሰላማት እዛ ቪድዮ እዚኣ ናብ ሰልጠነ ግርማይ ተፈታዊ ተክሾው ናብ ኣባላት ብርጌድ ንሓመዱ ከምኡ እውን ናብ ደለይቲ ፍትሒ ኤርትራውያን ንክተውፅሕለይ ብትሕትና ሓትት። ኣብ ውሽጢ ዝኽልተ መዓልቲ ኣብ ሶሻል ሚድያ ቲክቶክ፣ ኣብ ዩቲዩብ፣ ኣብ ፌስቡክ ኮታስ ኣብ ካልኦት መራኸብቲ ሓፋሻት ብዙሓት ኤርትራውያን ተጠሊብና ተኻሒድና ዝብል መረት ሰምዕ ኣለኹ። ኣብ እዋን ኩናት ህዝቢ ትግራይ ሓጊዝና ሕጂ ግን ተኻሒድና ዝብል መረት ሰምዕ ኣለኹ። ዝኸሓደኩም እቲ ደላይ ሰላም፣ እቲ ደላይ ፍትሒ፣ እቲ ደላይ ፍቕሪን ሰናያን ህዝቢ ትግራይ ይኾነ ዝኸሓደኩም ሕወሓትን ደገፍቲ ሕወሓትን ካድረታት ሕወሓትን ሚድያታት ሕወሓትን ምሁራት ሕወሓትን እዩ። ስለዚ እዚ ድማ ልምዶም እዩ ኣይኮነን። ንዓኹም ዘይደቂ ዓዶም ኤርትራ ንዓዲግራት ከኣት እንተኾይኑ ናይተይ ሬሳ ረጊፁ እዩ ዝብል ጀነራል ጉዕሽ እውን ክሒዶም ኣሲሮሞ ዝነበሩ ኣካላት እዮም። ሶ ካብዚኦም ምፅባይኹም እዩ ተዓብዪ ስሕተት። ካልኣይ ፖለቲካ ሕወሓት ን50 ዓመት ኣብ ስነ ሓሳቦም ህዝቢ ትግራይ ዘስርፁ ኣካላት እዮም። ሶ እዚ ከምዚ ዓይነት ፖለቲካል ን50 ዓመት ዝተሰርሐሉ ፖለቲካል ኣተሓሳስባ ብቐሊሉ ክትቕይሮ ብጣዕሚ ከቢድ ግዜ የድሊ፣ ስራሕ የድሊ፣ ብዙሕ ነገራት እዩ ዘድሊ። ሶ ቀልጢፉ ህዝቢ ትግራይ ክልወጥ
حزون دقاف تقارون إرتراويان مهورات يدلي برقص أمريت حواحات بمنسي تقراي بولد تقراي تنتي لايا أو تقراي حواحات منقصت يخونتس أو تقراي كم حدا زي تمزقت أو بوليتيكا صراعات إثيوبيا ترقم زي ولا بارتيا خزي تقراي لأمني مرحلو تقراي زي مرحلو وتدروا منقصي وتدروا منقصي لحواحات يمرح نتجزيوا منقصي يمرح ታደሰ ወረዳ ሓደ ነገር ተዛሪቡ ከፈጽሞ ዝኽእል ነገር ኣብ ትግራይ ውሽጢ የለን እቶም ወታደራዊ አመራርሓውን ዝመጽሉ ናይ ፖለቲካል መንገዲ ብሕወሓት መንገዲ እዩ ካብኡ ተፈለየ ሓሳብ ንለውጢ ድልዋት ኮይኖም ንህዝቢ ትግራይ ናብ ዝሐሸ መንገዲ ክወስዱ ህዝቢ ትግራይ ክምዕብል ህዝቢ ትግራይ ክዓቢ ዝደልዎ ብሕወሓትን ብሕወሓታውያን መንገዲ እምበር ብኻሊእ ፖለቲካል ኣተሓሳስባ ትግራይ ትልውሉ ኣይኮኑ ስለዚ ድሌቲ ፍትሒ ኤርትራውያን በርጌድ ናሕመዱን ቃልስኹም ክትገብርዎ ኣለኩም ምስ ካልኦት ፖለቲካዊ ተቋምቲ ሕወሓት ዝኾኑ ፓርቲታት ትግራይን ሜቢ ወታደራዊ አላያንስ የለና ዝብል ሐሳብ እንተሃልኩም ምስቲ ሓራ መሬት ዘሎ ናይ ነጻነት ተቃላሳይ ትግራይ ዋዕኹም ክትገብሩ ኣለኩም ክሓትኩም ሕወሓትን ሕወሓታውያን እምበር ህዝቢ ትግራይ ሓደኩም ህዝቡን ቃልስኹም ኣበርቲዕኹም ምስቲ ደላይ ዲሞክራሲን ፍትሕን ትግራይ ንክትቅጽሉ ብትሕትና ይሓትት ኣብዚ ተሰሚዕኩም ዝተናገርኩም ኤርትራውያን ደሞ ፖለቲካ ተላዋጡ ምዃን ተረዲእኹም ቃልስኹም ስኻትሙን ዳይሬክሽን ናይ ቃልሲ ዳይሬክሽን ብምቕያር ቃልስኹም ኣብ ጎድኒ ውፅእ ህዝቢ ትግራይ ጠጠው ክትብሉ ብትሕትና ይሓትት እምበር ኩላት ተመልክቲ ናይ ዝሓውና ሓሳብ ከምቲ ዝሰማዓኹም ይመስል ነቶም ደለይቲ ለውጢ ኤርትራውያን ኣሕዋት እውን ኣብሪሁ ኣፀቢቑ ዝመለሰሎም ይመስለኒ ምናልባት እዚ ሓሳብ እዚ ክወፅሖም ወይ ድማ ክሪእዎ ስለ ዝግባእ እዚ ቪድዮ ናብ ብዙሓት دليت لوتي إرتراوان حاتكم شير مقار كي ترسعوا كرات تملكتي بشم بقى كرات تملكتي حدا خلطنا لنا حزي أمني موداتها مدلونا متحنا لنا أبزنا موداتها جن حدا دسبل زينا يحزلكم متزلهو إتيو إرترا زني ناي كوينات هواهو بدعمي وطرية خمدلو فلات كوينو حزي إن كتاتلو زينا جن إذا كوينات نصوص ترفع العدل إني أيزلنا أني أسكيب حدا نكتات قدامنت كينات زترفلو سفي حدل تفترو خمزلو تفليتهم اب منغو شعبيان حوحاتن بستفتر فحفح صمدوز فرسلو سفي حدل تفترلهم باز مسرات حوحات كسابلومي زرئتو خبيد وسانه نموسان اب جاف بصحا خمزلان هزدما بمنغست فيدرال هز قربلو مدرادر نطبታት ሙሉ ንከቀበልዎ አምይጥ ይርከው ተነ ነጥብታት ድማ حوحات ምስ ሻዕብያ ዝገብሮ ጽምዶ ብዕሊ ከፍርሶን በማዕረ ቁጥሪ ንኹሉ ዝሓቀፈ ጊዜያዊ መምሕዳር ከም በሓድሽ ክጣየሽን ፕሬዝዳንት ጊዜያዊ መምሕዳር በመንግስት ፌደራል ክምዘዝን ዛታት ትግራይ ናብ ተቀድመ ጦርነት ዝነበረት ሕቶ ሙሉ ክምለስ TPFን TDFን በመሕዋስ ክሳብ DDR ዝፍጸም አይ ትግራይ ጸጥታ ኃይል ኮይኖም ተጸዋዕነቶም ነቲ ዝተጣየሸ ጊዜያዊ መምሕዳር ጥራሕ ክኸውንን ተመዛበልቲ ናብ ምዕራብ ትግራይ ክምለሱ DDR ክሳብ ዝፍጸም መከላኸሊ ኃይል ኢትዮጵያ ምዕራብ ትግራይ ዘሎ ናይ ተኸባብዕጦ ኃይልን ሰራዊት ትግራይን ኣብ ትሕቲኡ ገይሩ ጸጥታ ከኸበረን ንምዕራብ ትግራይ ሓውሱ ሙሉ ትግራይ በቲ ዝተጣየሸ ሓድሽ ጊዜያዊ መምሕዳር ትግራይ ከመራሕ ወደ ሕወሓት ሕጋዊ ሰውነት ተዋሂቦ ልክዕ ከምተን ካልኦት ውድባት ኣብ ጊዜያዊ መምሕዳር ኣባላቱ መዲቡ ናይ ፓርቲ ስራሕ ጥራሕ ክሰርሕ ብምግባር መረፃ ክሳተፍን መንግስቲ ፌደራል ምስ ሻዕብያ ዝህልዎ ርክብ ምስ ጊዜያዊ መምሕዳር ትግራይ በመምያጥ ይውሰን ሕወሓት ዝዕድል እዚ ክጥቀሞ ድዩ ኣይጥቀሞን ግን ሓቢርና ክንሪእና ሽምባር ኩላ ተመልከቲ ከምቲ ነበርኩም ጸናሕኹ እቲ ኣብ መንጎ ፌደራል ምስ ኤርትራን ምስ ሕወሓትን ዝነበረ ወጥሪ ዝህልል ዕድል እኒአ ከምቲ ዜና እንዳሰማዓኹም ዝነበርኩም ማለት እዩ ያው እዚ ድማ ኣመራርሓ ሕወሓት እዚ ነገር እዚ ቅቡል ገይሮም ሰላም ፈጢሮም ነቲ ተመዛበልቲ ዘሎ ህዝብን ነቲ ኣብ ከቢድ ፀገም ዘሎ ወቃዕ ተጋዳላይን ዝሕከመሉ ብሓፈሻ መንእሰይ ትግራይ ናብ ንቡር ምምሃር ምስትምሃር ሰርሑ ዝምለሰሉ ካልእ ምንቅስቃሳት ዝምለሰሉ ዕድል ክፍጠረሉ ዝኽእል መንገዲ ክፈጥሩ ተስፋ ይገብር እሽን በአር ኩላት ተመልከቲ ሎማዓንቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣዘራረብቲ ዘለኩም ዛዕባታት ሒዘልኩም መፅእ ነይረ ቀጻሊ ብኻልኦት ኣዘራረብቲ ዛዕባታት እስካብ ንረኸብ በብዘለኹሞ ሰላም